بسم الله الرحمٰن الرحيم سوره واقعه رڪوع نمبر 1. جڏهن قيامت ايندي جنهن جي اچڻ ۾ ڪو ڪوڙ نه آهي. ڪن کي جهڪي ڪرڻ واري ۽ ڪن کي مٿاهين ڪرڻ واري. جڏهن زمين سخت ڌوڏبي ۽ جبل پوري طرح ڀڃي پڻي ڪيا ويندا، پوء اڏاريل ڌوڙ وانگر ٿيندا ۽ اوهين تڏهن ٽي ٽوليون ٿيندؤ، پوء سڄي پاسي وارا آرام واري آرام سڄي پاسي وارا ڪهڙا ته چڱا هوندا ۽ کٻي پاسي وارا کٻي پاسي وارا ڪهڙا ته بدحال هوندا ۽ چڱاين ۾ اڳرائي ڪرڻ وارا اڳي ٿيڻ وارا. اهي ئي مقرب آهن، نعمتن وارن باغن ۾ هوندا، گهڻا پهرين مان آهن ۽ ٿورا پوين مان، سون سان اڻيل تختن تي هڪٻئي جي آمهون سامهون ٿي مٿن ٽيڪ ڏئي ويٺل هوندا، هميشه رهڻ وارا نينگر وٽن پيا ايندا ويندا، آبخورن ۽ ڪوزن سان. ۽ وهندڙ شراب مان ڀريل پيالا آڻيندن، اهڙو صاف، جنهن کان نڪي مٿي ۾ سور پوندن ۽ نڪي بيهوش ٿيندا، ۽ پڻ هر جنس جو هر جنس جو ميوو جتان وڻندن ۽. پکين جو گوشت جنهن قسم مان پيا جنهن قسم مان پيا گهرن ۽ وڏين اکين واريون حورون ڄڻ ڪي ڍڪيل موتين جهڙيون جيڪي ڪمايو هئائون تنهن جي بدلي ۾. اتي نه ڪا اجائي بڪ نه ڪا گناهه جهڙي ڳالهه ٻڌندا پر هرڪو سلام پيو چوندو ۽ سڄي پاسي وارا سڄي پاسي وارا ڪهڙا ڪهڙي حال هوندا. لاسڙين ٻيڙين ۾ ۽ ڀريل ڦردار ڪيوڙن ۾ ۽ ڊگهن پاڇن ۾ ۽ هيٺ ڪرندڙ پاڻيء ۾ ۽ گهڻين ۽ گهڻن ميون ۾ ۽ گهڻن ميون ۾ نڪي کٽندا ۽ نڪي کائن جهلبا ۽ اڇا ويڇاڻا، بيشڪ اسان حورن کي هڪ نموني تي پيدا پيدا ڪيو آهي، پوء کين ڪنواريون بڻايو بڻايوسون، مڙسن کي وڻندڙ هڪ جيڏيون، سڄي پاسي سڄي پاسي وارن لاء گهڻي جماعت پهرين مان آهي ۽ گهڻي جماعت پوين مان.